مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ دیمروئی ءُ وشحالی ءِ دیما کرپشن مستریں اڑاندے۔ کرپشن ءَ ملک تباہ کتگ، معاشی ءُ انتظامی حساب ءَ پدمنتگ کتگ۔ چاگردی اقتدار زوال کجام چاگرد ءَ کرپشن ءِ گیشی ءِ سبب بیت۔ کرپشن ءِ سبب ءَ ملک ءُ قوم ءِ زر شرپسند عناصرانی دستا کارمرز بوگ ءِ ہترہ گیش بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ سینیٹر اعظم سواتی ءِ ہلاف ءَ تیوگیں صوبہ ءِ درستیں ایف I R ہلاس کنگ ءِ فرمان داتگ ءُ آئی ءِ رہائی ءِ فرمان داتگ۔ اعظم سواتی ءِ ہلاف ءَ بلوچستان ءِ جتائیں تھانہاں پنچ ایف I R درج کنگ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ بلوچستان گریٹر گیم ءِ بہر جوڑ کنگ مہ بیت۔ بلوچستان ءِ مہلوک ءَ گوں دروگ بندگ بوتگ، بلوچستان ءِ ہچ وڑیں جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوتگ ءُ بلوچستان پیکج ءَ بگر داں مسنگ پرسنز ءُ گوادر ءِ مہلوک ءَ گوں کتگیں ہچ وعدہ پیلو کنگ نہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ آرمڈ فورسز ءِ چیف ءِ تقرری ءِ بابت ءَ آئین ءِ آرٹیکل 243 ءَ ہم ترمیم کنگ بہ بیت۔ ترمیم ءِ سبب ءَ کمانڈ ءِ بدلی اثرمند نہ بیت، چریشی ءَ چہ مزن وزیر صوابدیدی ءِ واک ءُ اختیاراں دستبردار بیت۔ سینئر ترین آفیسر چیف آف اسٹاف مقرر کنگ بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ آؤکیں گچین کاری ءَ پیپلز پارٹی کراچی ءِ درست ءَ گیش سیٹ کاری۔ پیپلز پارٹی ءَ کراچی ءِ واستہ باز کار کتگ ءُ آؤکیں وہد ءَ ہم کراچی ءَ گیش ترجیح دئیں۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ تیل ءِ نہاد مہلوک ءَ زوت ءَ ریلیف رسی۔ مئے ءُ میان استمانی تیل ءِ نہاد ءَ 15 روچ ءِ فرق ءُ 15 روچانی تہا مہلوک ءَ آسراتی رساں۔ ردیں رپورٹنگ کنگ ءِ سرا برطانیہ ءِ روتاک ڈیلی میل ءَ چہ مزن وزیر شہباز شریف ءَ چہ پہلی لوٹتگ۔ زانگ بہ بیت کہ ڈیلی میل ءَ 14 جون 2019 ءَ یک آرٹیکلے نبشتہ کتگ ءُ بہتام جتگ کہ شریف کہول ءَ ہار ءِ آماچانی فنڈز کرپشن کتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ معافی ڈیلی میل مہ لوٹی، عمران خان ءُ شہزاد اکبر معافی بلوٹاں۔ ہمشاں ڈیوڈ روز وتی کش ءَ نادینتگ، شہباز شریف ءِ ہلاف ءَ پندل سازتگ۔ ڈیلی میل ءِ نیمگ ءَ معافی لوٹگ عمران خان ءِ دیم ءَ ترندیں شہماتے۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ نوکیں آرمی چیف کوہنیں آرمی چیف ءِ پالیسیانی سرا کار مہ گیپت۔ ما وہدے مزن وزیر بوتگاں، ما جنرل باجوہ باس نہ گوشتگ۔ من جنرل فیض حمید آرمی چیف جوڑ کنگ ءِ بابت ءَ ہچ فکر نہ جتگ، آئی ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ چیف سیکرٹری ءُ مشک ءِ ویڈیو ءَ گوں بلوچستان ءِ سیادی نیست۔ سوشل میڈیا ءِ سرا وائرل بوتگیں ویڈیو دگہ جاگہ ءَ زورگ ءُ شنگ کنگ بوتگ۔ اے ویڈیو گوں راستی ءَ ہمدپ نہ انت، باید انت چوشیں ویڈیو شنگ کنگ مہ باں۔ بلوچستان سرکار ءَ دو ہفتگانی نیام ءَ نو کوآرڈینیٹر تعینات کتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان سرکار مالی بحران ءِ گروگ ءَ گروگ ءَ انت۔ بلوچستان سرکار گوشگ انت کہ مئے گور ءَ ملازمانی پگار دئیگ ءِ واستہ زر نیست، بلے کوآرڈینیٹر دارگ ءِ واستہ زر ہست۔ صحبت پور ءَ استیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ، مہلوک ءِ مال ءُ دلوت ہم ہار ءِ سبب ءَ مرتگ اَنت۔ صحبت پور ءِ دمگ گوٹھ سید محمد علی شاہ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ ءُ مہلوک لوگ ءَ سرجم کپتگ اَنت۔ مال ءُ دلوت ءُ کشت ءُ کشار ہچ پش نہ کپتگ۔ شہداد کوٹ ءِ محلہ یار محمد بروہی ءِ جہمنند نور محمد بروہی ءِ 14 سالی چک عمران عجبیں نادراہی ءِ آماچ انت۔ آئی ءِ گوشگ انت کہ ما وتی چک ءِ علاج ءِ واستہ وتی لوگ بہا کتگ ءُ وتی درستیں کٹ ءُ کمائی چہ ایشی ءِ سرا ہرچ کتگ اَنت، بلے انگت ءَ نادراہ انت۔ نواب شاہ ءِ ایئرپورٹ پولیس ءَ نومی کلاس ءِ نودربر شعیب بلوچ بے گناہ دزگیر کتگ، آئی ءَ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں ایس ایس پی ءِ ہلاف نواب شاہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ فیصل آباد ءَ بااثریں مردم ءَ لوگ ءَ پترتگ ءُ زالبول ءُ چکانی سرا لٹ ءُ کٹ کتگ ءُ آہانی گدے ہم درتگ اَنت۔ ویل ءِ ہلاف ءَ دمگ ءِ زالبولاں زہرشانی درشان کتگ ءُ آہاں گوشتگ کہ ابید ءِ جواز نسل ءَ لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ جیکب آباد ءَ ملیریا ءِ تباہکاری برجاہ اِنت، دو چک ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ ہار ءَ پد جتائیں نادراہیانی سبب ءَ جیکب آباد ءَ تنیگت ءَ 180 مردم بیران بوتگ۔ سندھ ءِ اے دگہ دمگاں ہم مزنیں کساسے ءَ وڑ وڑیں نادراہی شنگ اِنت۔